Want to speed up your language learning? Get access to all of our best PDF cheat sheets for free. Just click the link in the description and sign up for your free lifetime account right now. agate, العقيق العقيق amulet, تميمة تميمة apron, مريالة مريالة attach يصل يصل bag حقيبة حقيبة beanie, قبعة شتوية قبعة شتوية belt حزام حزام blouse قميص قميص blush أحمر الخدود أحمر الخدود boot حذاء طويل الرقبة حذاء طويل الرقبة boxer shorts سراويل قصيرة داخلية سراويل قصيرة داخلية brand ماركة ماركة brassiere صدرية صدرية briefcase حقيبة أوراق حقيبة أوراق brush فرشة فرشة button زر زر buy اشترى اشترى cap قبعة قبعة
carrot, قراط قراط chain, سلسلة سلسلة checkered, ذو مربعات ذو مربعات clash, تعارض تعارض cloth, قماش قماش clothes, هدوم هدوم clothesline, حبل غسيل حبل غسيل clothespin, ملقة الغسيل ملقة الغسيل clothing store, متجر ملابس متجر ملابس coat, معطف معطف collar, ياقة ياقة color, لون لون comb, مشط مشط cosmetics, مستحضرات تجميل مستحضرات تجميل costume, زي زي cotton, قطن قطن cream, كريم كريم crystal, بلورة بلورة culottes, جيب شورت جيب شورت denim, جينز جينز design, تصميم
تصميم diamond ring, خاتم ألماظ خاتم ألماظ down vest, سترة سفلية سترة سفلية dress, فستان فستان dress shirt, يرتدي قميص يرتدي قميص dresser, خزانة الملابس خزانة الملابس dye, يصبغ يصبغ earmuffs, واقيات للأذن واقيات للأذن earring, قرد قرد elastic band, رباط مطاط رباط مطاط emerald, زمرد زمرد emery board, مبرد مبرد exchange, يبدل يبدل extra large, قياس كبير قياس كبير eyeglasses, نظارات نظارات eyeliner, كحل كحل fabric, قماش قماش Great work! Here's a reward. Speed up your language learning with our PDF lessons. Get all of our best PDF cheat sheets and ebooks for free. Just click the link in the description.